ہر صحابی نبی، ہر صحابی نبی جنتی، جنتی۔ اے گواہ تھی ڳئے، درخت گواہ تھی ڳئے۔ کل قیامت آلی ݙیہاڑ گواہی ݙیندے پئے ہوسن۔ میݙا کریم تیݙے ہر صحابی کوں آہدے ٻیٹھے ہن، جنتی، جنتی۔ ہن صحابہ نوری تارے، جیویں قرآن تے جڑے ہوئے پارے، جیویں قرآن تے جڑے ہوئے پارے۔ لکھ اکرم شان سݨائی اے، واہ شان صدیق نبھائی اے، نبھائی اے، یاری لئی اے، توڑ نبھائی اے۔ جیں پہل کیتی تصدیق اے، جیکوں رب آکھے اے صدیق اے، جیکوں رب آکھے اے صدیق اے۔ آیت قرآن دی آئی اے، توجہ ہے یار، آیت قرآن دی آئی اے، واہ شان صدیق نبھائی اے، یاری لئی اے، توڑ نبھائی اے۔ جیکوں سرکار صدیق اکبر دا ذکر چنڳا لڳدا پئے نا، ݙوہیں ہتھ بلند کر تے آکھو جا سبحان اللہ۔ ول ہک واری سینے دا زور لا تے آکھو جا سبحان اللہ۔ چا ٹریا کل سامان۔ غزوہ تبوک دے اتے چندے دی ضرورت تھئی نا، حضور نے فرمایا مال گھن آؤ۔ چا ٹریا کل سامان، کیتا گھر دا گھر قربان، کیتا گھر دا گھر قربان، ٹوٹی سوئی وی گھر نہ بچائی اے۔ ٹوٹی سوئی وی گھر نہ بچائی اے، واہ شان صدیق نبھائی اے، یاری لئی اے، توڑ نبھائی اے۔ قابل غور فقرہ۔ واہ پیکر عشق وفا دا، جیں نانگ توں ݙنگ کھادا۔ واہ پیکر عشق وفا دا، جیں نانگ توں ݙنگ کھادا، جیں نانگ توں ݙنگ کھادا، ݙنگ جھلیا کھری نہ ہلائی اے، ݙنگ جھلیا کھری نہ ہلائی اے، واہ شان صدیق نبھائی اے۔ توجہ ہے سارے دی۔ توڑے جسم اچ درد شدید ای، رخ پاک تے یار دی دید ای۔ جھولی اچ ٻہائی ٻیٹھے نا حضور کوں۔ توڑے جسم اچ درد، نانگ ݙنگ مارے۔ توڑے جسم اچ درد شدید ای، رخ پاک تے یار دی دید ای، رخ پاک تے یار دی دید ای۔ واہ عشق دی حد مک ڳئی اے۔ ہاں نہیں چڑھیا یار۔ واہ عشق دی حد مک ڳئی اے، یاری لئی اے، توڑ نبھائی اے۔ حضور قبلہ صابری صاحب، قابل غور فقرہ سئیں۔ لا تحزن سئیں فرمایا، چا لعاب مبارک لایا۔ لا تحزن سئیں فرمایا، چا لعاب مبارک لایا، چا لعاب مبارک لایا، مکی زندگی ول مل پئی اے۔ واہ شان صدیق نبھائی اے، یاری لئی اے، توڑ نبھائی اے۔ جے ہاں ٹھردا پیا ہو سینے تے زور لا تے آکھو جا سبحان۔ ہن صحابہ نوری تارے۔ نبی پاک دے سارے صحابہ جنتی ہے۔ ہک واری آکھو، ہر صحابی نبی، آکھو جنتی، جنتی۔ ہر صحابی نبی، ہتھ چا تے، ہتھ چا تے، جنہاں دا عقیدہ ہے صحابہ جنتی ہے۔ ہر صحابی نبی، ہر صحابی نبی جنتی، جنتی۔ اے گواہ تھی ڳئے، درخت گواہ تھی ڳئے۔ کل قیامت آلی ݙیہاڑ گواہی ݙیندے پئے ہوسن۔ میݙا کریم تیݙے ہر صحابی کوں آہدے ٻیٹھے ہن، جنتی، جنتی۔ ہن صحابہ نوری تارے، جیویں قرآن تے جڑے ہوئے پارے۔ جیویں قرآن تے جڑے ہوئے پارے، لکھ اکرم شان سݨائیے۔